Selamun Aleyküm. Çiki sal bazdukin atırgalaşçı şuru bana ede vakti yani Bismillah zere şuru bat. Kuana tüçaş şuru basin Bismillah zere di vajah puçin yoçi mehrbani bayan başat. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لأهله والصلاة على أهلها أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم كل أمر ذي بال لم يذكر فيه بسم الله الرحمن الرحيم فهو أبتر. سقبا سنسنا لأنتان ناظرين كن خدمات السلام عليكم ورحمة الله وبركاته. هر لاسيانو كي بسم الله الرحمن الرحيم زربات باو ضروري دي فلا إنكي غانا يرانا قال لاشك كي خداوند متعال من تخسك شروع بناكت ودي لاس بيانو چيوت زربانا بركات يوت ودي لاس بيانو چيوت بركات يوت پنا غانا رس ديوت سوس چيشي غانا رس آغاز بارگوشازن شروع بارگوشازن كي ديانو چيوتان بركات يوتان دي فلا غانا ضروري دارن غانا رس قرآن کریم یا نفتوز در قرآن کریم نو خداوند متعال است که 113 سوره شروع کرنا بسدوک بسم الله کنه بسدوک صرف سوره توبه مثلا بسم الله کنه اما سوره نام نه دوباره بسم الله ده مثلا ودیان دوباره یا بسم الله الرحمن الرحیم یاد ده سوره نو خداوند متعال است بسم الله الرحمن الرحیم بیان بنا غاتن تخفت شد که دل لگن یعنی اهمیت چیوتین جزره غانرس درس گرنا لنچین قرآن کنه لنچین غانرس درس گرنا لنچین ائمه معصومین کنه لنچازن نمی سره سک پیغمبر اکرم کی پما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى مرحله کنده لهذا پیغمبر صلی الله علیه و سلم مثلا كل امر زبال لم يذكر فيه بسم الله فهو ابتر گا کی مهم لاش یوتن ودی مهم لاس پنغان رس بغیر بسم الله بدون بسم الله بغیر غن رس لاس پکات شروع بنا کتو ابتر این ابتر چی ازر چازین ده چان نتیجه مت ده چان از ناری برکت چی مت یعنی اگر کتو بسم الله بغیر غن رس لاس پکات شروع بنا کتو نالا چان نا نتیجه مت نا دو چان برکت چی مت چان غاتن تخفت چندو کی گا لاش یندو غن رنگ برکت تو کتو سامنا کتو غن چی برگوشازن سوک بسم الله الرحمن الرحیم زر برگوشازن سوک معصومین از بارها تاکید بیت کی غن رنگ مثلا دیناری رنگ کسوس بسم الله زر هر آغاز لاس آغاز کده چی بسم الله زر ده چی کنده بسم الله تکرار بوس کی غن رنگ هنگتس تکیه کلام زر مگه تحت دیناری غن رنگ یخ شوک کی سوز اگه نسپرات اندو دیگه نسنال بسم الله الرحمن الرحیم زرو اگر ده حساب چی غن رنگ کتو یخ کتو شان کتو بیان بندوق امیر المؤمنین کنا غالبا بیان بندوق مثلا اسکر روز قانون وقتی که انسان لغپه که نام عمل پکل بنا خوش چون نام عمل پکل کله بچه خوش چی که شروع بلو کو عادت سونسوت بنا بسم الله الرحمن الرحیم زر شروع بنا کو نام عمل پکوت همونو که حیران شلو ونگاس زندگی دیت چنگا ثواب لاشی مباسط پا مگر دیونگا چی بسنگی عمل پ دیو من کو زر لفرستان جیا خدای دنیا عمل پ من زبانا کسل مللو که بسم الله زر کا گا چیش آغاز بنا کتو خداوند متعال اسکول رحمت لوک چازین لہذا غنا بسم الله زر کا اگر کتو شروع کتو بنا کتو غنا لاس کو نه چیو زبانا برکت دیوت حتی امام صادق اس کسل من نفر چیگس غیرن نه چیگس وضو بغیر بسم الله بو وضو بچس من سام چ فضیلت دیوت امید لیکن اگر کتو بسم الله مذهب کتو بنا کتو د وزیان شیطان شریک الله او زبان اصلا شیطان شریک شد نی شیطان از نام غوغاب نام کری به زبان انسان چه نه وقتی که بین سه چت از بسم الله الرحمن الرحیم زر شیطان نظر الله دیورا خدای هدایت سونس دیول هدایت سونس دیان خوان غتن فریب تام مود پیچان غتیلا تو گنجایش من غتن فریب تام یان چشمت زن زتن از اگر امام صادق از دیو امام علی کنه کسل من اگر گا سوچ زن زتن از اگر خوز بسم الله زری کتو کو زن کتو زن کتو شروع کتو بنا کتو غچ زمین تنگت کی خوا ود زن بو کبیر نو چشمن زره زمین تنگ امام معصوم زمین غچس کبی خود یعنی زمین تا خود زن بو کبیر نو چشمن زره چیگه زر الله یا مولا دیو از گوندیا بسم الله زره زوس پنجو زن بو پیر بینغ 2000 مو جو غادور نوت زبانه مولا اس کسل من کبی دو چشمن کره زن کچیک زوسین زن قسم کچیک بسم الله صرف چیزرین چیک چازرین یعنی مثلا بسم الله یک مرتبه چازرین بلکی هر زن میگن هر دونه میگن هیچ بس بسم الله زر غن رز دینار یک تکرار بس بسم الله لهذا اگر غن رز کتو هر لاس یانو کتو بسم الله زر نه هم فضیلت دیوت و هم دیو غن فرمان معصوم اس کسل مل غن را لکه بسم الله زر نغتی یعنی برجسته علما کنن علم چیزین مثلا شیخ انصاری فقه بنده وقتی که شیخ انصاری فقه پسکوری شاگرد کتو سوقت می وقت نه شاگرد چی مثلا نظر الله جونغا پریشانی کتو نی پریشانی نغ سام چ دعا باز حال مسون سام چنگا غری مشکلات کن چل حال مسون دی پریشانی همیشه لز زبانه شیخ انصاری خو تابع شیز بس تنگلو دی شاگرد پلا دی فول نظر الله همیشه دو کنان یا موجو کان کبی پریشانی چاسمن نی دو زر بنا دی فروز دو تعبیس بکوس همیشه قران یا موجق بنا کو واقعا کو مشکلات کن حل سن کو پریشانی کن غما دور سن کو پریشانی کن برطرف چنا کو حیران سن آخر شیخ انصاری نه چی تاس که مثلا نی پریشانی دور چایوت به سبب پوچی سن آخر چی تاس دیان نظر نکوس و تعبیس پو شیخ انصاری نه نظر تا
اسپن کی کبھی دی تعویز په کنس فیس مالتوز زره کبھی که دی فیس مالتوز اسپن دی پرول دی خیال از لاخ شیخ انزرز نا چی تاسد کی نا دی چوقتا منی پریشانین برطرف چند زبانا دی وقت به دو پروز ودو سم تعویز په فیسلتان کو چی تونگد بسم الله الرحمن الرحیم تو منا یا الله دیو لیکن معمولی کی نا جختان بسم الله نا جختان زرن دکچا زربانا دوباره کوئی پریشانی شروع سون لو دوباره یم کوئی پریشانی شروع شانا یو شیخ خدمت یاندو یو سن نظر الله یا شیخ دوباره نی پریشانی شروع سون جو زربانا شیخ زر الله ناس کنا چی بس پن تذکر تاس پن دو کبی تعویز په فیس مالتوز رکس فیس تاس پن زمانه او جو ناس دی تعویز دوباره فیس تاس پن زمانه نی دی دوباره کنا یان کبی شفا شاچ من دوباره کی دی پریشانی همیشه لوشا زن ناس زر دوباره که درو فیس مالتوز دس پن زر لہذا انا تقفش دی بسم الله لیکن فضلان محمود بس غنرز آغاز با دی فلنگنز آغاز با چیزن که قرآن سنازر دی مثلا کل من علیها فان و یبقى وجه ربک ذو الجلال والاکرام تمام چیز فانی شود به چیز فقط ذو الجلال و اکرام دی ذات و اقدس الهی لوشا زن لہذا غنرز دی فل خدای من تخت که شروع بیت چیزر بنا خدا همیشه ازلی و ابدین همیشه لوشا زن ابدین همیشه لوشا زن دی فلنگنز دی توز ذات که شروع بیت چیزر بنا دی تن مشرکان کنید مثلا بسم الله لا تازن چه مثلا بوتن من تخت که شروع بیت پندتن خدا از دکن دیونی دی توز چیزی داره که شروع بیت که خود چند قدر و قیمت میتن کو فانی چا چیزن چند چیزی من دیونی اهمیت میت لہذا دی توز ذاتی غنر شروع بار گوشه زن که همیشه باقی نن چند غنر از خداوند متعال کن دعا زلید ان شاء الله غنر فرمان دیم معصومین کنی کسل کنی که غنر عمل بود به توفیق شده و همیشه غنر زندگی تمام عمر کنی بسم الله الرحمن الرحیم زری که غنر شروع بود به خدا توفیق شده بس یا الله